سلامت عنها بالله كبرات فتوات تخطاتلتي مدف سابوين تاي مسلمون كم تلمودهن الساعة الزحرنا يوم حاصرتن اوهنا نزبلنا مزيناتات حزنا لكم مسينا الله نسانا مكتالكم نعدمه فلما قندنا تطمنا بخم كنبن سرعة بلسقنا كابه مقالس تبقس أصورنا بكل حركاته عابد حتى قصصر اتيكبل الزرارة بستوحاله تمساسالك السي أقرب الله بزرزركنا كافلكم حبرة أفريقيا أمونغو تغراين فيدرال منغستن كالا إزور كوينات نمولع زر أزرلو حادقينيا وطري مونغونيا بمخوان نمزتين زغربو حتو مرحينات قادماي منستر دكتور أبي أحمد أي قبلن كبل ملاش شيبولو سرعة بلسقنا تغراين نمورار زغبرو زرلو حدش مدلاو زملكت حبريتاون أبا مدلاونا كترخبو ويخم أبا معراف تقراي بركز والقف عطاتي فتصمو كم زلو بفلاي دما أبا سألمت مسترعي واتحادرا من قصقاص حويسوك أدما منسر دكتور أبي أحمد أبا بيت مخرطة وكالت هزبي توبيا قاربو أبقو دا معراف تقراي نزخابو ريتو تنترئيسو بركز والقف عطاتي فتصمو كم زلو تسمع لهم اتقف عنتا يمثل بصفي حكنا كافلوكم هنا مرصا شوعي زور حجرا مرصا إثيوبيا أب حرقا ودي قلو حد العلوي بوليتيكينيا إثيوبيا كاب مرصا عرسو أقليلو لهم مخنيات عرسو زاقلالو ات بوليتيكينيا خامني زبل حتو أب مدلاونا مسانا مستتصنحو بزرزر كسرام عويهم لايك كومنت شير سبسكرايب مقباري زنقعو ببزالخمو سنة صانحيتم نزربا قدماء منستر إثيوبيا دكتور أبي أحمد أبي بارلما سيعبو أبي سألمت يخون أبي ملا معراب تقراي مقتلتي معصرتي مجويتي بحيلي مسقواق بزقادة دمالكعو تتنخيرو كاسيلو كبلي صلال سيفيك محابرسة معراب تقراي قليسو أبوانا كنا تتعدي هيبو كابي صلال سيفيك محابرسة معراب تقراي زيتو حابي مقلسي كم زملاختم كابي زحلفة سمون جميرو أبي كبابي سألمت تفاتيرو مزلو كونتات قدماء منستر دكتور أبي أحمد أبي بارلما زحابو مدرن سيعبو أبي كلن كبابتات معراب تقريها آزيو زت حساسب حدش ترئيتات يركم زلو تقيسلهم قدماء منستر إثيوبيا أبي بارلما زسمع وزربا سيعبو أبي معراب تقريها زنبرو تقامات تقادي دوميلو صلال سيفيك محابرسب معراب تقريها أبي مقلسيوم نزربا اتم قدماء منستر سيعبو أبي سألمت يخون أبي زوبا معراب تقري معطلتي معصرتي مجويتي بحيل مسقواق بزغد دمالكو تتنخيرو كاسيلو زبالة مقلسيوم نبرت تخبابي سلف كجبرون جنزبو حجز كهبو يجددو كم زلو عبد مجلس وسيخو تحبيرو لهم سلفي أي وصن ويقع جنزب يبلين زبالة سبد ما شماشم بملطف ناي مجلال كاب مربتو ناي مسقاق تكباراتي فتسمو كم زلو نمرد تخايل لهم بتمساسالي دكتور أبي أحمد الريفرندم عمل كيتوم أبي بارلما زسمع ومدار سيعبو أبي ملا معراب تقرأ زدنقص حدش ترقيتاتي فترو لو كبل يحبر كاب كالوت كللات مالتون كللات أورميا بينشانغول غومز تمزابلو تولرت كلل أمحرا ناب معراب تقراي كسفرو بمقبار صل انقر حنتن زسبكم كوينات الزغحرو تخاتاتل تاخيبابتاتن سلفتاتن يكايد كم زلون وسيخو تقيسلهم حزبي معراب تقراي ننوح وان اب سدات كوين زحلفو زلو سقاين مكران كياقل حزدما بحيل اباريرم مربتون حافتون زور حيلتاتن زفصمو زلو تنكوساي تغبارات نت حزبي تسفا زغبرلو سلامو فتح اب حدغا زود كوين يركب كبل ات مغلصي اغنزيبولم ازوم توريتات حزبي نابزي تدلي سمعت غونصي برسات قدم مئتاو منغست فيدرال تمزابيلو زلو حزبي بوحس منغدي ناب مربتو كملس منغستاو غبوك واصاي غبا خبل صلال سيفيك محابرسب معراب تقراي اب مغلصيو حبيرولو هاجراوي مرصا إثيوبيا أب حتو كأتو جميرو اتي أب زمصه 24 غنبت 2018 عامه مرت باقصاص راغز أب إثيوبيا زكايد هاجراوي مرصا أب حتو ملكتي أتو كم زلو اتم ززرغو حزلو حبريتا يملاختو حدا كابتوم لومي ازرارب غدا خوين زلو دمام دكتور دسالين چاني أب زمص زلو 7 زور هاجراو مرصا كم زي ودادر مفلاطو يوم نسو أب بايتو وكلت حزبي توكال كتما بحر دار زخونه دكتور دسالين چانم اب زمص زلو سبعي هاجراو مرصا عرسو كاب حصينت نمغلال كم زوسنه لومي اب ززرغحو حبريتا بعلافليتلو نت زوسنه وسانه بزملكته اب زخابو مغلصي زسفرو قند نطبታት زسعبو يمسلو
ካብቶም ቀንዲ ምክንያታት ውሳኑ እቲ ሓደ እዋናዊ ጭቡጥ ህሉ ኩነታት እቲ ሃገር ምዃኑ ክኸውን እንከሎ ነፃ ፍትሓዊ ሰላማዊ ምርጫን ምክያድ ዘኽእል ጡጡሕ ባይታ ዘይምህላው ብምጥቃስ ንተወሰኽቲ 5 ዓመታት ኣብቲ ፓርላማ ኮይኑ ብምጽንሑ ነቲ ህዝቢ ዘበርከቶ ረብሓ ዝበሃል ከም ዘየለ ከረድእ ከም ዝኽኣለ እዩ ዝተጠቐሰ ሓደ ሰልፍታት ፖለቲካ ኣብ ባህር ዳር ኮነ ኣብ ኣዲስ አበባ ሕጹይ ኮይነ ናይ ምቕረብ ዕድል ተዋሂቡን ዋላ እኳ እንተነበረ ብውልቀ ናይ ምውድዳር ኣመራጺ ከም መዛዝን ከም ዝጸንሐውን ኣብ መግለጺ ወሲኹ ሓቢሩሎ ሻርሻይ ዙር ኣብ ባይቶ ተወከልቲ ህዝብታት ዝጸንሐሉ ኣገልግሎት እዋኑ ክሳዕ ዘበቅዕ መወዳእታ ወርሒ ሰነ ከም ህዝቡ ኣብ ማዕዲ ስርሑ ከም ዝቕጽል ኣረጋጊጹሎ ድሕሪ ወርሒ ሰነ ንሃገሩን ህዝቡን ብኸመይ ከም ዘገልግል ጻሊ መብርሄ ከም ዝህብውን ኣነጺሩሎ ዶክተር ደሳለኝ ጫኔ ንመላ ህዝቢ ኣምሓራ ነበርቲ ከተማ ባህር ዳር ንዝሃብዎ ድጋፍ ምስጋና ብምቕራብ መግለጺ ዛዚሙሎ ኣብ ትሕቲ ምሕደራ አብይ አሕመድ እትርከብ ኢትዮጵያ ፍትሓዊ ሰላማዊ ዲሞክራሲያዊ ምርጫ ክካየድ ተባሂሉ እምነት ከም ዘይግበር ይነገር ንውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካብ ፖለቲካዊ ሕጋዊ ኣፍልጦ ዝነጸለ መንግስቲ ኢትዮጵያ ተመዛበልቲ ናብ መረበት ዘይምምላስ ግዛታዊ ሓድነት ትግራይ ዘይምርጋጽ ኣብ ትግራይ መረፃ ንምክያድ ከም ዓብይ ዕንቅፋት ክገጥሞ ተጽቢት ከም ዝግበር ይግለጽ ብሓፈሻ ስርዓት ብልጽግና ኣብዛ ዓመት ዝከካይዶ ተሊምዎ ዝርከብ መረፃ ከቢድ ዕንቅፋት ብኣጉ እንዳገጠሞ ይርከብ ይብሉ ብርክት ዝበሉ ሓብትሪቶም ሕብረት አፍሪካ ንሕወሓትን ፌደራልን ከደራድር ዘቅረበ ሕቶ ብፌደራል ተነጽጉ ዘ ኢኮኖሚስት ዘውጾ ጸብጻበ ሕብረት አፍሪካ ኣብ ዝሓለፈ ሰሙን 22 ጥሪ 2018 ዓመተ ምህረት በአቆጻጽራ ገዝ ዘቅረበ ሕቶ ብፌደራል ተቀባልነት ይረኸበን እዚ ውሽጣው ጉዳይ ናይ ክብል ዝገልጽ ፌደራል መንግስቲ ስለዚ ኣይምልከተኩምን ዝብል ምላሽ ከም ዝሃበዩ ዘ ኢኮኖሚስት ነገለ ዲፕሎማት ሕብረት አፍሪካ ብምጥቃስ ዝዘርጉ ሓበሬታ ዘመላኸተ ሕብረት አፍሪካ ዘውጾ እማመ ሰላም ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ በአቦምበር እቲ ውድብ ዝኾነ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል አቢሉ ናብ ሕብረት አፍሪካ ኣብ ዝጽሓፎ ደብዳቤ ከም ዝቅበሎ ዕላው ምግባሩ ናይ ቀረባ መዓልታት ተዘክሮ እዩ እዚ ከም ዚሉ እንዳሃሎ ዘ ኢኮኖሚስት ቀደም ኢሉ ኣብ ዝዘርግሖ ተወሳኺ ሓበሬታ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ወራር ንምፍጻም ዘኽእላ ወተሃደራዊ ምንቅስቃስ ብኣንፈት ዓፋር ተካይድ ከም ዘላ ምጥቃሱ ዝዝከር እዩ ብርከት ዝበለ ሰራዊትን ኣጽዋራትን ብኣንፈት ዓፋር ናብ ትግራይ ዘዋስና አካባቢ መንግስቲ ኢትዮጵያ የጽግዕ ከም ዘሎ ዝጠቅስ ዘ ኢኮኖሚስት መንግስቲ ኢትዮጵያ ካልኣይ ዙር ወረራ ኣብ ትግራይ ንምክያድ ምድላዋት ይገብር ከም ዘሎ ኣመላኺቱሎ ዘ ኢኮኖሚስት ሎማዓንቲ ኣብ ዘርግሖም ክልተ ሓበሬታ መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ዳግም ንምውራር ዝገብሮ ዘሎ ምድላው ግልጽ ዝገበረ ኮይኑሎ ትግራይ ኩናት ከተርፍ ሰላም ከዓሰለ ዳግም ህንጸት ክጉልበት ተመዛበልትን ተሰደድትን ተጋሩን ኣብ መረበቶም ተመሊሶም ግዛኣታዊ ሓድነት ትግራይ ክረጋገጽ ትገብሮ ዘላ መንቅስቃስ ብስርዓት ብልጽግና ከቢድ ሓደጋ ዘንጸላልዎ እንትኸውን እዚ ሓደጋ እዚ ኣብ ቅድሚት ተቐሚጡ እንዳሃሎ ብወገን ትግራይ ኣድላይ ዝተባሃለ ምድላው ክግበር ከም ዝግባእውን እንዳተጠቐሰ ይርከብ ካብ ትግራይ መቐለ ተበጊሳ በኣንፈት ዞባ ዋክምራ ናብ ጉጅለ ፋኖ ኣጽዋር ከተበጽሕ ዝተንቀሳቐሰት ኣይሱዚ ኣብ ትሕቲ ቁጽጽር እቲ ክብል መንግስቲ ኢትዮጵያ ተመሳሳሊ ዝተለመደ ክስ ያቅርቡ መንግስቲ ኢትዮጵያ ዝተለመደ ናይ ጸለመ ክሱ ብመንገዲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣቢሎ ኣብ ዝዘርግሖ መግለጺ ብታርጋ ቁጽሪ ኣዲስ አበባ 8859 ትንቀሳቐስ ኣይሱዙ ተሽከርካሪት ካብ መቐለ ተበጊሳ በኣንፈት ኮረም ኣቢላ ናብ ክልል ኣምሓራ ብምስጋር ኣብ ዞባ ዋክምራ ከተማ ጊብላ ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝኣተወት ጠቒሱሉ ብዝተገበረ ክትትል ኣብ ትሕቲ ቁጽጽር እቲና ክብል ዝጠቅስ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዝኸይድ እዚ ብርክት ዝበሉ ተተኮስቲ ኣጽዋራት ኣብ ትሕቲ ቁጽጽር ክኣቱ ከም ዝኻነ ጠቒሱሉ እዚ ንሰራዊት ፋኖ ንድጋፍ ተባሂሉ ዝተላኸ ኣጽዋር ብዝተገበረ ክትትል ኣብ ትሕቲ ቁጽጽር እቲና ክብል ብተደጋጋሚ ንዘቕረቦ ክሲ ደጊሞ ኣቕሪብዎ ኣሎ ቅድሚ ሒደት ሰሙናት ብተመሳሳሊ ብድጋፍ መንግስቲ ኤርትራ ዝተረኸበ ኣጽዋር
بدقاف حوحات كاب مقاله ناب كل الأمحرة كساقر ولا كوانتا تقبرها أب والديا أب تحت قزصر اتنا زبل لمود كس زغربة منغست إيتوبيا ازوم تدقاقامي نمسمع عمزة سلچو حاد عينت كستات منغست إيتوبيا أب لعلي تقرأي خوان إيرترا ورر نمفتصام كام مبقاسي ويخا كم مخنيات نمتقام زي سرحلو زلو بروباغاندا مخوان تتريسو اللهم